ہن جدوں نکاح کر دتا جاندا ہے حضرات برات لے کے گھر گئے حضرات ساڈے وچ ایک رسم ہے جنوں منہ کھان دی رسم کہندے نبی پاک نے حضرت خدیجہ پاک نو فرمایا خدیجہ اے مانگ جو منگائی جو منگے گی عطا کراں گا کیونکہ میرا نام محمد جو منگے گی جو تو منگے گی عطا کرا گا کیونکہ میرا نام محمد یہ لفظ کیوں آگے اس واسطے آکھے کہ نبی پاک حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا کو کام کرتے سن تجارت کا بار رہ کے جاندے سن تنخواہ لیندے سن کہ حضور نے اس واسطے آکھیا کہ کدے خدیجہ اے نہ سمجھ جائے اے تے میرا ملازم رہا اے تے کول کی ہے فرمایا آج کے کونین ہے تو پاس کچھ رکھتے نہیں ارے دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں میں سمجھے پہ دے کچھ نہیں سکتے انہاں دے ہاتھ ہمیں خالی ہون پکائے نال دیا نعمت اللہ نے انہاں دے ہاتھ رکھ چلی فرمایا مانگ کیا مانگتی ہے حضرات آج دی کوئی عورت ہوگی نا حضرات دولت منگے آج دی کوئی بی بی ہوں دی حضرات تو زیور مانگ لیں دی وہ کوئی کتابے والا زمین دے کاغذات مانگ لیں دی رب کعبہ دی قسم حضرت خدیجہ پاک نے عرض کی تھی آقا اگر کچھ دینے چاہتے ہو پھر میں نے ایک خواب آیا وہ خواب کیے میری شادی ہو گئی شادی تو بعد رب کائنات میں نے ایک بیٹی عطا کیجئے چتانا فاطمہ رکھے آئے پھر بیٹی جوان ہوئی پھر اودا نکاح کیتا گیا پھر رب کائنات نے اس بیٹی بیٹی عطا کیتے ایک دنا حسن رکھے آئے ایک دنا حسین رکھے آئے میں کہنا چاہنے ہوں اگر کچھ دینا چاہتے ہو رب کائنات دی بار گئے یہ دعا کرو جیڑا انہاں دا منن والا ہوئے وہ جنت جائے کبھی دوزخ نہ جائے میں ذکر تھوڑے سامنے کیتا ہے جنہاں والوں میں خواب تکے یہ دعا کر چھڑو کہ جیڑا انہاں دا پیار کرنا ہوئے وہ جنت جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم کلاوہ لے کے واپس آئے تو حضور تشریف فرمانے حضرت خدیجہ کبریٰ سلام علیہا نے 800 خادمین کھڑے کر لے 400 کی بھی 400 مرد پھر فرمایا آج میں تسی کو دینا ہو جائیے انہوں نے کہا تسی آقا ہو تسی غلام تسی سب کچھ ہو تسی ایک کیوں نہیں ہو سکنے حضرت خدیجہ پاک نے حضور نے اشارہ کر کے فرمایا آج تو بعد میں بھی یہ دیا تو تسی بھی یہ دے بڑھ جاؤ یہ محبت کا دار آج تو بعد میں بھی یہ دی تو تسی بھی یہ دے بڑھ جاؤ توجہ کریں میرے آقا علیہ السلام دے دیوانے ہوں اس میرے جنہ ایک غلام آزاد کرتا سی نا لوگ یہ شہرت کرتے سن کہ بندہ بڑا بھائی مالدار ہے بڑا چنگا بندہ جنہیں ایک غلام خرید کے آزاد کیا پر حضرت خدیجہ پاک نے سارے دائنے کھڑے کر کے فرمایا او غلاموں آؤ محمد مصطفیٰ دیا چتیاں چپی جاؤ دن نکل جاؤ میں محمد نے جوڑے اللہ صدقہ سارے آزاد کر چھڑے سب کو آزاد کر چھڑے ان توجہ کرے جب سارے قوم کے نکلتے جا رہے ہیں جبریل بن توجہ اللہ دی بار کے چڑھ کی تھی مولا انہاں تے کوئی اپنے خدمت واسطے نہیں رکھیا انہاں تے سارے غلام نبی پاک کے جوڑیاں تو آزاد فرما دیتے ہیں نبی پاک نے فرمایا او جبریل اگر تم دیکھ لے آئے خدیجہ نے اپنے خدمت واسطے نہیں رکھیا وہ سارے مصطفیٰ دے جوڑیاں تو قربان کیتے نے ہون جاؤ آج تو بات جاری رکھیا جے انہاں دیاں وہ چکیاں بھی تساں چلانیاں نے وہ بکرا میں تساں پھر آج اسی شیر پڑھنے آنا جن کا جھولا فرشتے چلا
جھولا فرشتے جلاتے رہے لوریاں دے کنڈوری سناتے رہے جن کو آقا کندھوں پہ بٹھاتے رہے جن کو جن پر کوفی خنجر چلاتے رہے اس شہیدوں کے افسر پہ لاکھوں سلام اس شہیدوں کے افسر پہ لاکھوں سلام حضرات دی وقار توجہ کرو یہ انہاں پاکاں دا گھرانہ ہے حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے کرو بیٹی پیدا ہوئی جدا خواب رب کائنات دے مردین الحضرت خدیجہ پاک نے رکھے آئے وہ پیاری بچی سیدہ کائنات حضرت سیدہ فاطمہ پاک نے حضرت خدیجہ پاک نے لیا رب کعبہ دی قسم ہے جدوں یہ بیٹی میرے شکل پاک جائیے میں 9 مہینے اپنے جسم وچوں جنت دی خوشبو سونگ دی رہی اسے واسطے تے آپ تک لقب زہرا اور زہرا دا معنی ہے کلی اعلیٰ حضرت امام علیہ سنت نے بڑی پیاری گل کی تھی آپ فرماتے ہیں سر تب قدم تکنے سلطان زمن کو سر تب قدم تکنے سلطان زمن پھول لب پھول بدن پھول دہن پھول زکن پھول مل جائے انہیں کر میرے گل کا پسینہ مل جائے انہیں کر میرے گل کا پسینہ مانگے نہ کبھی ادھر نہ چاہے دلہن پھول اور کیا بات نظار چمن ستانے کرم کی کیا بات نظار اس چمن ستانے کرم کے زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول حضرات دی وقار توجہ کرو او پاک بیٹی دنیا دے تشریف لے کے آ گئیے حضرات دی وقار توجہ کرو نبی پاک نو حضرت ام ایمن جا کے پیغام دن واسطے چلیاں رستے وچ خزائیہ خاندان دی وہ عورت ملی جدا نا سلمائے وہ روک کے کہندی ہے یہ ام ایمن کدھر جا رہی ہے میرا سانس پھلیا ہویا ہے بھی بولتے صحیح کدھر جا رہی ہیں میں آکھیا نبی پاک نے کر بیٹی پیدا ہوئی کہ بیٹی دا پیغام لے کے جا رہی ہیں خدا جسم کبیا وہ دکھو ہمیں آکھیا یہ من پتہ کوئی نہیں اوتھے تیرا کی حال ہوئے گا پتہ نہیں تینوں محمد قتل کر دے حضرت ام ایمن کہنے لگیاں میں سلمہ تو نہیں جان دی ایک نبی پاک دی چوتھی بیٹی ہے جدوں نبی پاک دی پہلی بیٹی دنیا تے تشریف لے کے آئی دینوں سر حضرت خدیجہ پاک نے حکم دیتا جاؤ پاک نو پیغام دے کے آؤ میں پیغام لے کے گئی کہ حالت کی ہے ایک قدم اگے بڑھنیاں 2 قدم پیچھے چلی جانیاں ڈر پیا لگدا ہے پتہ نہیں کی بنے گا جب نبی پاک دی بار کے جا گئی حضور نو آ کے پیغام دیتا یہ سلمہ نبی پاک نے اپنے جوڑے نہیں پائے آقا ننگے پیری دوڑ پائے میں پچھے پچھے آقا یکے یکے جدوں خدیجہ پاک دے کوڑ گئے آپ نے بچی نو اٹھایا اٹھا کے سینے نہ لایا نہ پیار کیتا نہ فرمایا یہ خدیجہ اے نہ سوچی میرے کر زحمت آئی ہے یہ خدیجہ
इन्हां ते रब दियां रहमतां बन के आउंदियां हजरत दी वकार दा जिस्म कंबिया अखां ने चक्रो जारी हो गए हजरत उम्मे ऐमन कहंदियां सलमा क्यों रोनी है उन्हें कहा मेरी कोख विचों 6 बच्चियां पैदा होईयां मेरे खामद ने 6 दियां 6 जिंदा तरगोर कीतियां पर मैं अज रोंदी इस वास्ते हां अगर खामद होवे मुहम्मद वर्गा अगर बाप होवे ते मुहम्मद अरबी वर्गा अगर बाप भी होए तो मोहम्मद मुस्तफा वर्गा हजरात फिर तवज्जो करो आपने अपनी बेटी हजरत फातिमा पाक के कोल आए थे आपने चुकया चुक के चुमन के सीने में लाया फरमाया खदीजा ये ना सोची यके बात दीगरे मेरे घर बच्चियां पैदा हो रही रब्बे कायनात ने बड़िया बड़िया दे घरां विच ते बेटियां पैदा कीतियां पर जेड़ी बेटी अल्लाह ने तेनू अता कीती है कायनात विच इहदी मिसाल ही कोई नहीं हो सकती इहदी मिसाल कोई नहीं हो सकती जैसे नबी पाक फरमाया ने मेरी बेटी की कोई मिसाल ही नहीं हो सकती वो तो दूजी हस्ती वाल वेख लईए जिहदा नाम मौला अली इंज नहीं उच्ची आखो सुभान हजरत अली हजरत अल्लाह करमल्लाहु वजहहु करीम ने जो विलादत हुई आपने अखां ही मुस्तफा दे चेहरे वल वेख के खोए जिंदगी च कदी भीड़ कोई पै जाए या कोई मुश्किल बन जाए असी हाय मां कहने ठीक हो जी ठीक हजरत अली मुर्तज़ा करमल्लाहु वजहहु करीम आपने अखां अपनी मां दे चेहरे ते नहीं लाई हुजूर दे चेहरे ते तवज्जो करे अल बतूल साइम चिश्ती रहमतुल्लाह अलैह लिखते हैं कि हजरत अली मुर्तज़ा करमल्लाहु वजहहु करीम सैयदा कायनात फातिमा पाक दे 2 निकाह आप फरमाते हैं कि निकाह आप यार शान होया नबी पाक दी बारिश मौला अली बैठे हुए हजरत दी वकार तवज्जो करो हजरत अली पाक हजरत उम्मे सलमा दे दरवाजे ते आ गए आपने कुंडी खड़काई है हजरत उम्मे सलमा कहदियां नबी पाक ने फरमाया आज दरवाजे ते वो आ गया है जिदे नाल मैनू भी बड़ा प्यार है अल्लाह नू भी बड़ा प्यार है दरवाजा खोलिया लोगों सामने हजरत अली पाक खड़े हैं नबी पाक ने फरमाया अली मैं ते तेरे नाल पहले ही बड़ा प्यार करदा सा आज पता चल गया है अल्लाह भी तेरे नाल बड़ा प्यार करदा है अली पाक तो थानू आके बैठ गए आका फरमाया अली बोलो अली पाक खामोश आका फरमाया बोलते क्यों नहीं अली पाक खामोश आका फरमाया अली किते फातिमा दे रिश्ते की गल करन तो नहीं आए हजरत अली फरमान लगे आका तुसी बेहतर जानते हो आका फरमाया अली फिर चुप क्यों है वो तेरे आउण तो पहले अल्लाह दा पैगाम लेके जिबरील आया अर्ज कीती सोनिया फातिमा तेरी है अली मेरा है फातिमा तेरी है अली मेरा है फातिमा का निकाह हजरत अली नाल कर दिता सैयदा कायनात पर्दे दी वारिस है कोई खामद भी ते हो चाहिदा हैं जेड़ा होना दे मद्दे मुकाबिल होवे सहाबा दे बड़ियां दे रिश्ते आए पर नहीं हुजूर ने पसंद किनो कीता अहले नजर की आंख का तारा अली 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 अहले वफा के दिल का सहारा अली अली अहले वफा के दिल का सहारा हमारे पास बख्शिश की सनद है सुन्नियों हम हैं अली के और हमारा अली अली सैयदा कौन है
شیر پڑھ کے تو میں اپنی تقریر مکانے لگا. ملکائے کونین فاطمہ، ملکائے کونین فاطمہ، نبی دے دل دا چین فاطمہ. ملکائے کونین فاطمہ، نبی دے دل دا چین فاطمہ. نبی تو نہیں بیٹھے جامدے، نبی تو نہیں بیٹھے جامدے، روندے تیرے نین فاطمہ. نبی تو نہیں بیٹھے جامدے، روندے تیرے نین فاطمہ. ملکائے کونین فاطمہ، نبی دے دل دا چین فاطمہ. حسن تیرا پہلا لاڈلا، حسن تیرا پہلا لاڈلا، دوسرا حسین فاطمہ، وہ دوسرا حسین فاطمہ. نبی دے دل دا چین فاطمہ، نبی دے دل دا چین فاطمہ. اور تیرے آیا تیری قسم، تیرے آیا تیری قسم، مصطفیٰ نہ بین فاطمہ، مصطفیٰ نہ بین فاطمہ، مصطفیٰ نہ بین فاطمہ. نبی دے در، نبی دے دل دا چین فاطمہ. حضرت فاطمہ پاک دا نکاح رب کائنات نے فرمایا کہ پیارے میں عرشاں تے کر چھڑیا ہے، فرشاں تے تو کر دے. حضرت علی پاک نے نکاح دا وقت آیا، نبی پاک نے فرمایا غنیمے واسطے پیسے ہیں نہیں. عرض کی دیا کا ایک تلوار ہے، ایک زرہ ہے. آقا فرمایا تلوار رکھ لے تے زرہ لے کے اور بیچ کے پیسے لے کے آ. حضرت علی پاک نکلے، عثمان غنی ملے، انہیں پوچھا کدھر چلے ہو؟ آپ نے فرمایا زرہ بیچن واسطے. حضرت علی مکار توجہ کرو، آپ نے فرمایا زرہ بیچن واسطے چلے ہو. حضرات ہونا کیا کہتے اور بھی جا کے فروخت کرنی ہے، یہ سودا میرے نہ کرو. میں ایک گل کرنے لگا، اگر پاکستان دا کوئی ہیرو ہے وہ دی جناب زرہ دا وہ دے پکٹ دا بڑا مول لگنا. اگر جناب ایک بیٹس مین ہے دے بیٹ دا مول لگنا. ایک دن ملک دا ہیرو ہے علی کون ہے جیڑا کائنات دا ہیرو. وہ دی زرہ دا مول کوئی عام نہیں دے سکتا، حضرت عثمان ہی دے سکتا. پیسے تیرا جلدی بارگاہ چاہے آقا فرمایا زرہ آپ نے تحفہ دے دے، زرہ واپس تحفہ دے دے. اور آقا فرمایا علی زرہ بیچی نہیں، عرض کی تھی حضور بیچی سے تحفہ مل گئی. آقا فرمایا تحفہ دیتا کہ نہیں؟ حضور عثمان. آقا فرمایا عثمان لوگ کی تو سودا کر دے نے. حضرت عثمان غنی عرض کی تھی آقا اسی کے لوگ کنو دس دے پھرنے آئے ساڑھے بارے گلی گلی بزار بزار کرنا نہ کریا کرو، اسی کے دس دے پھرنے آئے. عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی. آخری شیر باوانی پھر آ کے پڑھو جڑے سجدہ کو منن والے. عظمت آل بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا. دیکھنا غیر کی باتوں میں نیا نا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نیا. اور جب فرشتہ اے اجل سنی کا تعارف پوچھے یہ گدائے در زہرا، یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں. یہ گدائے ہر بندے مر جانا، وہ میں بھی مر جانا.
تو ساری دنیا تو جانا ہے میں اپنے گھر کی وصیت کی تھی جدوں میری روح نکل جائے اور غسل دین تو بعد کفن دین تو بعد جنازہ چک کے قبرستان وال جدوں لے کے جاندے ہون اگر کوئی سوال کرے اے کون ہے اے نہیں آکھنا خلیل ہے اے نہیں آکھنا باعث ہے اے نہیں آکھنا سید ہے آکھنا کی ہے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے سب دی حاضری دی اپنی بارگاہ دی ہے قبول فرما کے اج دی اس محفل پاک میں ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے واخر دعوایا الحمدللہ رب العالمین